تو ائين اسان جو گاري ڇڏيو هتان وڃي لڙڻو ٿي هتان. ها ائين لڙ هيڏو سائين جا آيا. اڙي بريڪ هڻ بريڪ هڻ. اڙي ڇا ٿي ويو ڇا ٿي ويو هن ڀاڳا ماڻهو اچي ويو آهي هيٺو. ماڻهو نه آيو آهي هيٺو. باقي. جنهن ماڻهو کي ڳوليان ٿا اهو ماڻهو ملي ويو آهي. ڪاٿي آ؟ سامهون اکيون ڪونه ٿي ڇا؟ کول کول هن کي. لو لو لو. اڙي هن جو تالو کول نه تالو ڪاٿي اٿس؟ هي تالو آ. تالو نه آندا ڪٿي ويٺو آهين؟ چوان پيو ته تالو نه آندو ڪر جنهن مهل تنهن مهل تالو هڻي بيٺو الائي آ. سائين السلام عليڪم. بسم الله بسم الله سائين بسم الله ٻيا خير سائين ڪجھ ٺيڪ ٺاڪ صفا مزن ۾ سائين. ماشاءالله. اڙي بابا لئي آ هڪ چريو ماڻهو هٿ آيو آ مان کي به. استاد شعبان چاچڙ هي آ نه. السلام عليڪم. وعليڪم السلام بسم الله. خير طبيعت صحيح. ويو سائين سائين ويو سائين سائين سڃاتو مان کي ڏسو ٿورو چڱي طرح ڏسو. سائين تو سڃاتو آ مون سان مليو آهين ته آيو به آهين ڪڏهو ڪو يار تون. سائين مان چرٻٽ اڳي منهنجي ٿوري زبان باتي هئي. اڙي شاگرد مارو اڙي ماشاءالله. سائين وي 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 وي. ڪيئن ويا سائين بيٺو آ مان ويا تان مان کي پٺي ٺپي هئي نه سائين ٻڍل سائين جو فقير آ تان دعا ڪئي هئي تان. بلڪل بلڪل ٻڍل سائين فقير آهيون دعا تو ڪئي مان بلڪل. مان به ويا سائين. ها بسم الله وي نه منهنجي بابا وي. پوء سائين مان به ٻڍل سائين تي دعايون گهريون ڪجهه دوا ڪجهه دارون ڪجهه معنيٰ پوء زبان الله صحيح ڪئي. ماشاءالله زبان صحيح ٿي وئي پوء مان ڳائڻ شروع ڪيو جنهن مهل ڳائڻ شروع ڪيو ڳوٺ ۾ توهان چيو هو توهان اتي سکو هالي نصير وٽ اهو سائين معنيٰ آواز ماڻهن کي وڻي ويو سڀني ڳوٺ وارن چيو تون فنڪار پورو پورو فنڪار آ پوء مان چيو هاڻي ڇا ڪرڻو پوندو چي هاڻي تون ڪيسٽ ڪر پر پهريون گاڏي وٺ فنڪارن وٽ گاڏيون هونديون آهن نه سائين توهان وٽ به آهي ڪار اڳي چڙهيا هئاسين پوء سائين مان پنهنجا ڍور ڍڳا اهي پنهنجا گڀ گابا گڏهه سڀ وڪڻيم سڀ وڪڻي ڪري هيء ڪار ورتي مان. واھ ڙي واھ واھ ڙي معنيٰ ترقي ۾ اچي وئين نه. سائين معنيٰ هيء ڪار ورتم ته فنڪار ٿيان ته معنيٰ پهريون گاڏي ته هجي ڪاڏي اچون وڃون گهمون ڦرون. بابا هاڻ پهريون هي ٽوپي پنهنجي سڌي ڪر. جي. هي ٽوپي فنڪار ائين نه رکندا آهن. ها. ها نه بابا. اڇا ڪيئن رکندا آهن سائين. هن ڍور ڍڳا به کپايا آهن گاڏي به ورتي آهي فنڪار به ٿي ويو آهيان. ها ٿي ويو آهيان سائين. ليڪن ٽوپي سڌي ڪر پنهنجي. اڇا توهان ڪيو سائين. ٽوپي بابا هيئن رکبي آ. ها. هڪ ته شاگرد آ منهنجو. ها سائين بلڪل. اڙي ننڍڙو به آيو آ ڇا. اهو ئي جوان آ سائين جيڪو اڳي هيو. هاڻي تون لڳين ٿو فنڪار ماشاءالله سائين. واھ واھ ماشاءالله. هيڏي ڳالهه ته ٻڌ. مان کي رستي ۾ ڏسي نه پيو ته تنهنجي ٽوپي جيڪا ٽيڙي آ. هاڻ تون پاڻ اسٽائل ٿو ڪرين مان ان کي ڇا ڪيان. اسٽائل نه هيو فنڪار ائين پائيندا آهن نيڙ تي مان تڙي رکي هيم باقي. سائين ايمانداري ڪو ڍور ڍڳو مان نه ڇڏيو آ گهر ۾ سائين کان پڇ. آخري گڏهه بچيو سي اهو به وڪڻندو جنهن تي گاهه ڍوئيندو هو هاڻي پاڻ ٿو ڍڪائي گاڏي ۾ گاهه ڍوئي ته گهر وارن جي مار ڪاڏي وڃي سائين. سائين پوء ڇا ڪيون. فنڪار ٿيڻ سولي ڳالهه ناهي. ابا ڏسجو نه ڪنهن کي ها ڪوئي آهستي ڳالهائيندو ڪر ڪو ٻڌي نه واقعي سائين. اهو ته ڪم ڪرڻو پئي ٿو، ڊڪڻو پئي ٿو گاڏي ۾ پر سائين ڪار کان سواء ڪم نه پيو اچي. هاڻي عرض اهو آهي ابا، توهان استاد آهيو منهنجا، توهان جون دعايون مون کي ڀلي لڳي ويون، منهنجي زبان به صحيح ٿي وئي الله ڪئي ۽ ڳائڻ به مان صفا سڄي ڳوٺ وارا چون ٿا تون فنڪار ٿي ويو آهين، باقاعده فنڪار ٿي ويو آهين، هاڻي تون وڃي ڪري ڪيسٽ ڪر. پوء ڇا چوندا هو ايبلم ڇا چوندا هو سائين؟ آلبم. البم ها اهو ڪر. پوء توهان هاڻي مهرباني ڪيو ناز پروڊڪشن ۾ توهان جون ڪيسٽون اينديون آهن. نالا مان سکي ويو آهيان هاڻي. پوء هاڻي هيئن ڪر تنهنجي مان ڪيسٽ ناز ۾ به ڪرائيندم ٿر ڪمپني ۾ به ڪرائيندم ٺيڪ. اڇا. هڪ منهنجو پيارو تون شاگرد آن سڀني مون مان پيارو مونکي تون آن شاگرد. ها سائين ايمانداري مان کي به استاد تون پيارو آ الا اسڪول وارو استاد ايترو پيارو نه هو ڇو ته مارا ڏيندو هو. هاڻي ٻه ٽي ڏينهن ۾ مان توکي پاڻ سان گڏ کڻان ٺيڪ آ. ها ها. ڇو جو تون اڃا محفلن ۾ گهٽ ڳائين ٿو. تو توکي لاء ڪنهن ٽيڪر ڏني آ ته مال وڪڻي، ڍور ڍڳا وڪڻي تون گاڏي وٺ. ڳوٺ وارا سهي، ڳوٺ وارا سهي. چئن پيا تون وڏو فنڪار ٿي ويو آن، ڇو ته مان رات ڏينهن ڳايان پيو، هن جون مان ننڊان ڦٽائي ڇڏيون هيم، الائي پوء هاڻي اڇا پوء معنيٰ حالي مان توهان سان شادين ۾ هلان. شادين ۾ مون سان هل، اڇا ٺيڪ اڇا آ؟ ها ها. پوء تو توکي ٻه ٽي ڪلام سيکاريندس، پوء جيڪو منهنجو بکرو ٿيندو نه، اهو مان پنهنجي شاگرد کي ڏيندس، پوء گاڏي جا پئسا ته لاهه نه بابا. ٻڪرو؟ ها. بکرو بکرو. هي جيڪو مال جيڪو مال پئسا ٿيندو ويندا آ. گهور ٿيندي. اڇا گهور گهور ها ها ٺيڪ آ. اڃا اسان ڦٽڪارن وارا ڳالها نه سکيا آهيون نه ٿورو معنيٰ اها توهان مان کي ڏيندو پنهنجي به. ها نه پيارو شاگرد آ نه. معنيٰ گاڏي جا پئسا ها ابي جا لتر به ته لاهيا پوء سائين هاڻي الله خير ڪري ڪهڙي شادي ۾ هلندو ڪهڙي ڳوٺ ۾ هلندو مان کي ٻڌائي ڇڏيو ٽيم ڏئي ڇڏيو. بابا گهوٽڪي پروگرام به آهي. اڇا. ۽ پنواڪل پروگرام به آهي، موري پروگرام به ٿيندو. سائين ڪلام مان ياد ڪيا آهن ٻه ٽي توهان کي ٻڌايان نه توهان جا ئي ڪلام آهن ها هڪ ته معنيٰ پراڻو ڪلام جيڪو مان رات ڏينهن اتي چوندو آهيان جنهن جي ڪري مان کي ماڻهن مشهور چيو آهي توهان جو پراڻو ڪلام آهي او ڪارو وڳو سون سڳو واهه جو لڳو رب ٿو ڏسي ڀوري بدن تي هي ڪيئن نه ڪسن مست ٿي يعني عاشق اڃا سهڻا سجدو اڃا تو جي حسن تي او پيارا تو جي حسن تي وري تائين مان توهان جو ٻيو ڪلام هڪڙو چيو. رهڻ کان هو رهي ها پر مجبور هيو. وک سوڙهي کان نه پئي پئي اڳتي، هر هر ڪنڌ ڦيرائي پوئتي، ڪپڙي جي ڪنڊ سان ڳوڙها الله اگهندو ويو. سائين بلڪل منهنجي پٺي ٺپي هئي مون کي اها به دعا ڪئي هئين ۽ مون کي اهو ياد آ مون کي چيائين تون محنت ڪر توکي به اهڙي الله ڪار ڏيندو اوڙي ناهي پر ان جي مهانڊي آهي. نه الله مالڪ آهي ان کي وڌيڪ الله ڏيندو ئي وري. ها نه سائين ها ها معنيٰ ٺپيو نه سائين وري. بس مان چوان ٿو ائين. مان چوان ٿو ٻنهي هٿن سان ٺپيو انهي هڪڙي ۾ ٿورو اثر هيو پر ٻنهي سان اڃا وڌيڪ ٿيندو. ٻنهي ۾ کٽي نه پوء جهاز وڙهندو. واه واه استاد شعبان چاچڙ منهنجو پيارو استاد ٿي ۽ ڳالهه ٻڌ نه مان ايمانداري ڪوڙ نه ٿو هڻان مان نئين جواني ۾ معنيٰ هيم مان جيڪو آهي ڪوٽيا ڪمائيندو هوم مزوري ڪندو هوم پوء سائين جي مان ڪشٽي به وڏي معنيٰ هڪڙي شوق سان ٻڌندو هوم وڏو پرستار هوم سائين جو پوء منهنجي دل جي حب هوندي هئي ته يار سائين سان ملندم مان ڪلام ڏيندومانس پر هاڻي ماڻهن چيو تون فنڪار ٿي پاڻ ڪلام به لک ڳاء به سائين جو ٻيو ڪلام به سائين مان کي ياد هيو گهڻي او عشق جي چوٽ آ سڀ کي لڳل غريب هجي يا امير هجي، ڌاڙيل هجي يا فقير هجي، سڀ ڪو آهي يار پٽيل. سائين انهي زماني کان مان سائين جو پرستار آ. معنيٰ هاڻي گهوٽڪي پني عاقل ۾ شاديون شينديون اتي مان اچان اهو ڇڏيندا سائين بنا ڪانڊ جي مان کي. استاد واري ساڻ هوندين. پهريون پهريون مان ڳائيندس ها ها آخر ۾ توکي ويهاريندم ڇو توکي پهريون ويهاريندم نه ها پوء ٿي سگهي متان گهوٽ ناراض ٿي وڃي سائين ڪيئن ائين نه بابا. سائين وري اها به ڳالهه آهي پر آخر ۾ توهان ويهاريندو وري آخر ۾ سڀ ماڻهو اٿي هليا وڃن ته نه پوء استاد وري انهن کي چوندو ته مان وري بعد ۾ ڳايان ٿو. ها ها معنيٰ انهن کي آسرو ڏجانء. بابا منهنجو پيارو شاگرد آ ويهو ٻڌو پئسا ڏي گهوريوس مان به تو تي پئسا گهوريندم. بعد ۾ استاد چوندو وري توکان پوء. هن کي به سائين وٺي هلنداسين مڙئي اتي پوء بيٺو هوندو اسان جو ته. هي ته سائين قابل احترام آ نه وڏو ڀاء آهي اسان جو هي ته هوندو نه بابا. ميڙيندو نه سائين ٻيو ماڻهو کڻي وڃي. بلڪل ڳالهه صحيح بلڪل ڳالهه پوء معنيٰ تان ڇو ته اڳ ۾ چيو آ ته مان پنهنجي حصي وارا به توکي ڏيندس. سائين پوء هاڻي ٽوپي سڌي آ سائين. سائين ٽوپي فرسٽ ڪلاس اصل سائين. هي به ڪڏهو ڪو ورتي هيم پوء وري گهر ۾ رکي هيم نه پيٽي ۾ چٻي وئي آ. مان گپا نٿي ملن ٻيون. استري ڪرائيس نه ڀاء. اڇا ها استري ڪرائيس ٿورو ٽوپي ٽوپي کي به استري ڪبي آ. ها هيرن واري نه ها جيڪي پٽ واري هوندي آ نه ها ها استري ٿيندو آ بابا. ها سائين ماشاءالله تان جو اڳي جيڪو آ جڳهه بڳهه مان جيڪو آ رنگ روپ هاڻي معنيٰ وڌيڪ آيو ٿو وڃان. بابا ها شڪر الحمدلله رنگ ٿئي پيو نه بابا ان جي ڪري. اڇا معنيٰ اوطاق ۾ انهيء ڪري نٿا ويهايو. جي ها مان به سمجهي ويم. ها گهر هل ته توکي مان بوٽ ووٽ ڪي نوان وٺي پايان ٿو جا بوٽ بوٽ چڱو پائي اچو ڪا جاڪيٽ باڪيٽ ڪپڙا وپڙا ڪاٽن تي سٺا هجن من مست معشوق لڳو اچ سرمو برمو اکين ۾ پائي اچو پوء استاد وٽ اچون ٿا پوء سڀ گڏجي ٿا رهون شاديء تي. بابا هاڻي گاڏي تون هلائجانء جي سائين هي نئون سکي ٿو جي جي ٺيڪ آ نه. سائين مان انهيء ڪري هن کي رکيو آ دوست به آهي پنهنجي ڳوٺ جو به آهي مان چيو ڊرائيور ٻيو حالي مان ڇو رکان. منهنجو پيارو شاگرد آ ٻڌي بابا. ان کان پوء وري ڪاٿي وري. بس توهان پارت ڪئي آ منهنجي اکين. هو ڪاڏي ڪئي ابا؟ ڪير ابا؟ رسو. رسو ڇو؟ سائين ٻڌو نه ٻانهن کي ڇو گانو جيڪو ٻڌا نه. گهر ڀلجي ويو. اوهيو ٿي اوهيو جنهن مهل تنهن مهل اسان جو موڪارو هاڻي اڳي به رهجي وياسين. ڌاڳو ڇو هي جو آهي ٻڌائيندو نه. اڙي ابا ها سائين هتي ته گهٽو ايندو نه سائين. هلڪو هلڪو ڪري ڏيندو اڇا چلو سائين هٿ وڌو معنيٰ ٻڌجي ويو سائين پوء اسان کي موڪل ڏيو. الله تعالي کي ڪجهه ڪري ها سائين هيڏو نه ڏجو ها هيڏو هي ٻئي جو آ سمجهو ٿا نه سمجهي سمجهي فنڪار آباد رکجي سائين فنڪار ٿيا آهيون نه ٿورو مچور جو ٿي آهيون ته هاڻي معنيٰ اهي به اسان کي وري ملن ٿيون الله تعالي خوش ڪري سائين سان هڪڙو فوٽو ڪڍو اسان جو بابا زبردست ويڊيو واري فوٽو نه هجي ائين ئي هجي ايڪشن ۾ ها ها بابا باپو هاڻي دعا الله خوش ڪندي امام حسين غازي پاڪ آباد هوندي خوش هوندي بس ٻيڙا پار ها بس يا مان پهرائي ڏيان مان پاڻ ٿو پهرايان ڊرائيور آ ته پهراء نه اسان وري وڏا ماڻهو ٿورو بيهو نه پاڻ ۾ سائين ٻيو خير آ ٻار ٻچڙا پاڻ خوش الله ننڍڙي کي الله حياتي ڏي اهو اڳي به مان آيو هيم اهو آيو هيو ها درگاهه تي وڃي ٿو سائين ٻڍل سائين درگاهه ها سائين بلڪل منهنجي 2 ڪلوميٽر به ناهي ڳوٺ ها ٻڍل سائين درگاهه تي ويندو ڪر ڊيوٽي ڏيندو ڪر ها سائين مان درگاهه تي ويندو آهيان سائين بلڪل. ها دعا وٺندو ڪر بابو سائين کان دعا وٺندو ڪر بابا درگاهه تي ويندو ڪر. ها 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 سائين مستان سائين وارا سڀ. اسان به اتو جا مريد هون. جي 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 ٺيڪ آ نه. بلڪل سائين مان ٻڌو آ توهان جو ڪلام هو پنهنجو سائين ٿورو ذهن ۾ نڪري ويو. هو ڪلام ناهي. او مونکي ٻڍل سائين جون دعائون آهن. ٿورو ڳايو سائين ته ماڻهو ٿورو ٻڌن ڳايو سائين. واه واه ٿورو سائين جو ڪلام ٻڌڻو ٿورو ٿل ٻڌون ها جي واه. مون کي ٻڍل سائين جون دعائون آهن، تڏهن جاٿي ڪاٿي منهنجي عزت آهي. واه واه. بابو سائينء جا لک ٿورا هن. واه. بابو سائينء جا لک ٿورا هن تڏهن جاٿي ڪاٿي منهنجي عزت آهي. مون کي ٻڍل سائينء جون دعائون آهن تڏهن جاٿي ڪاٿي منهنجي عزت آهي. هو آهيون ٻڍل جا فقير ڇو ٿيون دلگير. بابو سائين کي ڏسي هو ڏاڍي ٿيندي آ خوشي هو سائين متڻ کي ڏسي هو ڏاڍي ٿيندي آ خوشي آهيون ٻڍل جا فقير ڇو ٿيون دلگير. واه ابا تون لهي آئين ڇا وري هيڏي. هل ته هلون نه. ڪلام ٻڌي لهي آيو سائين هلا ڊرائيور ٿورو معنيٰ. تنهنجو تنهنجو آواز ٻڌي لهي آيو ٿي. معنيٰ توهان کي وڻي ٿو نه. ها مان پاڻ پريشان ٿي ويو تنهنجو آواز ٻڌي. حق تي ڳوٺ وارا ڇتا ٿيا آهن. الله خير ڪندو ابا هلو. الله خوش ڪندو الله خوش ڪندو بس. اي هو ڪلام ياد اچي ٿو آخري ڀاڪر به پائڻ نه ڏنو هو پڇاڙي وارو ڀاڪر پائڻ نه ڏنو اهو ڪلام سڪندو ويو سڄڻ سڪ لاهڻ نه سڪندو ويو سڄڻ سڪ لاهڻ نه ڏنو سٽان کاڌيون ساهه سٽان کاڌيون ساهه موڪلائڻ نه موڪلائڻ نه ڏنو پڇاڙي جو ڀاڪر پڇاڙي جو ڀاڪر يار پائڻ نه ڏنو ڊرائيور تنهنجو وڏو ظالم مولا علي مدد الله سائين توکي خوش ڪندو سائين ٻڍل سائين توهان کي آباد ڪندو اسان کي به آباد ڪندو توهان جون دعايون ابا تالو نه آندو ڪر دري کي سائين ڪار وڻيو ٿي نه ٿوري پراڻي آهي ابا هل هل ابا هل پوء